باری دیگر سلام میگویم به بینندگان بینید گرامی رادیو زودی و به همه اونهایی که حالا و بعد از این صحبت ما رو تماشا خواهند کرد. حالا ساعت به وقتی پرگده هست و من در چند دقیقه دیگر برای شما خبرهای تازه رو خواهم گفت و این صحبت ما اکثرا در باره پروازهای چارتری به تاجیکستان از کشورهای مختلف خواهد بود که شما نیز در این باره از ما زیاد میپرسید و همچنین به بعضی سوالهای دیگری شما در رابطه با موضوع مختلف من جواب خواهم گفت در دوام این صحبت. و فراموش نکنید که 3 ساعت بعد همه شما از اون رو در پخش مستقیم برنامه خبری منتظر خواهیم بود. وزارت کار خارجه تاجیکستان خبر میدهد که شام 26 می یعنی دیروز 22 شهروندی تاجیکستان که در مرکزهای نگهداری موقتی روسیه قرار داشتند از کراسنویارسک به وطن برگردانده شدند. همچنین با این پرواز خاص هواپیمای شرکت یورالسکی آویالینی جسد شهروندان کشور به دوشنبه انتقال داده شد. به همین ترتیب در 3 روز اخیر هواپیمای شرکت‌های روسی که برای بیرون آوردن شهروندان روسیه از تاجیکستان تشکیل شدند از مسکو و یکاترینبورگ و کراسنویارسک مهاجران اخراج شده تاجیک و تابوت‌های آنهایی را که با سبب‌های گوناگون به هلاکت رسیدند به وطن آوردند. در عین زمان صدها مهاجر قطاری تاجیک در مناطق مختلف روسیه با شمول زنان منتظر آن هستند که کی نوبت به آنها میرسد و به هواپیماهای چارتری راه می‌یابند. و در عین زمان باید بگم که هواپیمایی که دیروز از دوشنبه پرواز کرده بود صبح امروز با 208 شهروندان روسیه از جمله 10 کودک در یکاترینبورگ فرود آمد. در پی تشخیص طبیبان تصمیم گرفته شد که 43 نفر را برای 14 روز در مؤسسه طبی به کرانتین فرا بگیرند. افراد دیگر اجازت پیدا کردند که به منطقه‌های خود بروند. باید گفت که خبرگزاری اینترفاکس با تکیه به حکومت روسیه اطلاع داده است که روز 29 می یک هواپیمای شرکت روسی از شهر دوشنبه به مسکو میپرد. همچنین خبرگزاری اینترفاکس اضافه کرده است که 30 می پرواز از سنت پترزبورگ به تاجیکستان دایر می شود. خبرگزاری روسی تاکید میکند که حکومت روسیه از 27 می تا 6 ایون شهروندانش را از 13 کشور عالم به وطن باز میگرداند. درباره اون که تاریخ این هواپیماها کدام از مهاجران تاجیک به وطن آورده می شوند چیزی گفتن نشده است، ولی سفارت تاجیکستان در روسیه اخیراً اظهار داشت که تا آخر می تمام آن مهاجرانی که در بازداشتگاه‌های موقتی روسیه قرار دارند به وطن انتقال داده خواهند شد. نگفته نماند که امروز همچنین هواپیمای چارتری از دهلی به دوشنبه پرواز خواهد کرد. در این باره سفارت هندوستان در تاجیکستان خبر می‌دهد. به قول منبع هواپیمای مذکور شام امروز به فرودگاه پایتخت تاجیکستان می‌رسد و 45 تاجیکستانی را با خود می‌برد. ولی گفته می‌شود همه آنها دانشجویان خواهند بود که طریق برنامه‌های آموزشی همین سفارت به هندوستان فرستاده شدند. هواپیمای چارتری در روی بازگشت شهروندان هندوستان را به وطن می‌برد. بجز از دانشجویان تاجیک در شهر دهلی 10 شهروند دیگری تاجیکستان بنابر سبب قطع پروازها درماندند و معلوم نیست موافقه برای آوردن آنها به دوشنبه حاصل شده است یا نه. شهروندان تاجیکستان عمدتاً برای معالجه و تجارت به هند میروند. در میان آنهایی که بند ماندند میگویند گرفتاران بیماری‌های قند و سرطان نیز هستند که برای طبابت به آن کشور رفته بودند و اکنون به قبل آنها در شرایط ناگوار قرار دارند. خبرگزاری آزیا پلوس می نویسد که سازمان جهانی بهداشت نماینده نوی خود را در تاجیکستان تعیین نموده است. گفته می شود به جای گالینا پرفیلووا که علاقه تاجیکستان را ترک کرده است بختیگل قریوا انتخاب شده است. او قبلا نماینده سازمان جهانی بهداشت در ریاست منطقه اروپایی همین سازمان بوده است. با قبل منابع مهلت قرارداد گالینا پرفیلووا به آخر رسیده است. گالینا پرفیلووا با سابقه 17 ساله کار در این ساختار و 13 ساله کار در عرصه تندرستی در چند هفته اخیر در مرکز توجه مطبوعات و کاربران شبکه‌های اجتماعی در تاجیکستان قرار گرفت. او قبل از آن که حکومت تاجیکستان وجود کرونا ویروس را در کشور اعتراف کند تا دیر باز حرفهای حکومت را تقویت بخشیده میگفت که در تاجیکستان کرونا ویروس نیست، ولی بعدا در یک مصاحبه‌اش با کمیرسند گفت که به نتیجه های سنجش در تشخیص‌های تاجیکستان مطمئن نیست و نمیتوان قاطعانه گفت که یگان مورد سرایت یابی وجود ندارد.
русия омода аст ба ҳайси миёнрав дар баҳси марзии тоҷикистону қирғизистон саҳм гузорад. рӯзи сешанбе дар як нишасти матбуотии онлайнӣ вазири корҳои хориҷии русия Сергей Лавров ба хабарнигори ТАСС гуфт: мутаассифона муноқиша дар марзи тоҷикистону қирғизистон бори аввал нест. мо аз ду кишвари иттифоқчӣ даъват мекунем ки вориди муколама шуда ҳадалимкон аз истифодаи нерӯ даст бикашанд ва русия ҳозир аст ки дар ин баҳс кӯмак кунад. Лавров илова намуд ки ин пешниҳоди русия дар видеоконфронси вазирони корҳои хориҷии созмони паймони амнияти дастаҷамӣ ҳам матраҳ шуда буд. рӯзи 24 май дар марзи тоҷикистону қирғизистон задухурди мусаллаҳонаи навбатӣ сурат гирифт. мақомоти тоҷикистон гуфтанд як сарбози қаторӣ захмӣ шудааст. хадамоти давлатии марзбони қирғизистон гуфтанд аз тарафи онҳо касе осеб надид. эълони таътил то замони номуайян ва лағви имтиҳон дар донишгоҳҳо аксаран довталабони имсоларо дар тоҷикистон нигарон кардааст. довталабон ва волидони онҳо ва ҳамчунин шумо бинандагони азиз пайваста дар шабакаҳои иҷтимоӣ ва азмони суол мекунед ки оё хуруҷи бемории COVID-19 дар тоҷикистон ба ҷараёни имтиҳонҳои қабул дар донишгоҳҳо таъсир намегузорад? шодинёё Абдулвосит, ёвари мудири маркази миллии тестии тоҷикистон, рӯзи 26 май дар суҳбат ба радиозуди гуфт феълан дар ҷадвали имтиҳонҳои қабул ҳеҷ тағйироте ворид нашудааст. ӯ афзуд довталабон барои супурдани имтиҳонҳои дохилшавӣ омодагии худро идома бидиҳанд ва аз 1 то 7 июл метавонанд дар имтиҳонҳо ширкат кунанд. ба гуфтаи сухангу ҳоло тамоми корҳо тибқи нақша пеш меравад ва дар сурати пеш омадани зарурат ва тағйирот ҳатман довталабон аз тариқи сомонаи маркази тестӣ ва васоити ахбори омма огаҳ карда мешаванд. ҳоло хоҳишмандон метавонанд аз 10 то 30 июн дар сабти номи такрорӣ ширкат варзанд. давраи сабти номи довталабон ва омодагии онҳо ба имтиҳонҳои дохилшавии маркази миллии тестӣ ба замони рост омадааст ки сокинон бо далели ҷилавгирӣ аз сирояти коронавирус талош мекунанд аз гашту гузор дар ҷойҳои серодам худдорӣ кунанд. бино ба иттилои маркази миллии тестӣ марҳилаи асосии ба қайдгирии довталабон 2 март оғоз шуда 30 апрел ба охир расидааст. масъулини ин ниҳод гуфтанд аз 10 то 30 июн даври такрорӣ ба қайдгирӣ сурат мегирад. зимнан дар ин шабу рӯз волидон аз идома ёфтани имтиҳонҳои хатм дар мактабҳои миёна ҳам нигаронӣ мекунанд ва мегӯянд фарзандонашон маҷбуранд дар чунин шароит ба мактаб бираванд. дар вазорати маориф ва илм ба радиозодӣ гуфтанд имтиҳонҳои хатм барои синфҳои 9 ва 11 аз 15 то 24 июн таъин шудааст ва онҳо бидуни имтиҳонҳои хатм наметавонанд шомили донишгоҳҳо шаванд. خب بینندگان عزیز، با این چند خبر من در چند دقیقه در خدمت شما قرار داشتم و همه شما عزیزان را بازم در برنامه خبری با گزارش‌های تازه منتظر خواهم بود. تا اون دم خود را احتیاط کنید. تشکر که با ما هستید و اگر نواری جالبی دارید و یا خبری دارید که می‌خواهید به ما برسونید، با ما تماس بگیرید طریق وایبر، واتساپ و تلگرام با رقم‌های 420 724 056 681. باقی سلامت باشید و تا دیدار نوبتی. خدا نگهدار.